جسم جي مختلف حصن جي سن ٿيڻ واري ڪيفيت مان ته سڀ ڪو گذريو هوندو. هٿ، پير، ٻانهون ۽ ڄنگهون سن ٿيڻ کان پوء ائين لڳندو آهي ته ڄڻ هزارين ڪيولين جو هجوم پيرن يا ڄنگهن تي گهمي رهيو هجي. جڏهن ته انهن کي ٿورو به چرپر ڏيڻ سان جسم ۾ سيون لڳڻ جو احساس ٿيندو آهي. عام طور تي ان ڪيفيت کي ڄنگهه، پير، هٿ يا ٻانهن کي ننڊ اچي وئي آهي جو چئي سڃاڻپ ڪئي وڃي ٿي پر حقيقت ۾ ائين ناهي هوندو. طب ۽ سائنس جي دنيا ۾ ان کي پيرسٿيزيا چيو ويندو آهي. حقيقت ۾ اها ڪيفيت ان وقت ٿيندي آهي جڏهن رت رڳن ذريعي جسم جي مختلف حصن تائين نه پهچي سگهندي هجي. اهو ڪنهن بيماري سميت ٻين سببن جي ڪري به ٿي سگهي ٿو. جيڪڏهن جسم جو ڪو به حصو لڳاتار سن ٿيڻ يا سيون لڳڻ واري ڪيفيت مان گذرندو رهي ته اهو ڪو خطرناڪ اشارو به ٿي سگهي ٿو. عضوا سن ٿيڻ جو سبب پراڻا ڌڪ لڳڻ، پراڻي مرض يا وري ٽيومر ۽ اعصابي سميت ٻيون بيماريون به ٿي سگهن ٿيون. عام طور تي اهڙي ڪيفيت يا تڪليف کي ورزش ڪري، هلڪي زور دٻاء ڏئي يا ٿوري گهڻي مالش ڪري ختم ڪري سگهجي ٿو پر جيڪڏهن اها ڪيفيت معمول بڻيل رهي ته رت جي کوٽ ۽ ٻين بيمارين جو سبب به ٿي سگهي ٿي ان ڪري ڊاڪٽر سان ضرور رابطو ڪرڻ گهرجي.